پجام محسنات دی پازل دا سبحان شخیان دو مبارک ترجمت القرآن شخیان دو مبارک ترجمت القرآن پجام محسنات دی پازل دا سبحان شخیان دو مبارک ترجمت القرآن شخیان دو مبارک ترجمت القرآن قلیباج گن مهنات شپوراز مشقات دا دوی دغا خوری برکڑ رب ذات بہر خواہ مهنات خکارات ننہایان شخیان دو مبارک ترجمت القرآن شخیان دو مبارک ترجمت القرآن پجام محسنات دی پازل دا سبحان شخیان دو مبارک ترجمت القرآن شخیان دو مبارک ترجمت القرآن باجی یوم صفان دا دیر قدردان باجی ہدیہ ہماس محنت نشم قربان دل مال لا احسان پورائی شو ارمان شخیان دو مبارک ترجمت القرآن شخیان دو مبارک ترجمت القرآن پجام محسنات دی پازل دا سبحان شخیان دو مبارک ترجمت القرآن شخیان دو مبارک ترجمت القرآن سیماہنیا جان تیرا فر مہربان پائزا عمریان بیلید قرآن ابنا مصباح فاطمہ باری شفا خشان شخیان دو مبارک ترجمت القرآن شخیان دو مبارک ترجمت القرآن پجام محسنات دی پازل دا سبحان شخیان دو مبارک ترجمت القرآن شخیان دو مبارک ترجمت القرآن ناصر حماس حنفی یو گل دا گلستان یہ کال فرمایش غمی نفخشان دا گل ندے خیستان غمی دا بدخشان شخیان دو مبارک ترجمت القرآن شخیان دو مبارک ترجمت القرآن پجام محسنات دی پازل دا سبحان شخیان دو مبارک ترجمت القرآن شخیان دو مبارک ترجمت القرآن مولوی حیات اللہ وارث دا مصطفیٰ کڑو نظم می ڈلے اشعار میں فزبان لکھلے میں اشعار ڈالے برتا بشان شخیان دو مبارک ترجمت القرآن شخیان دو مبارک ترجمت القرآن پجام محسنات دی پازل دا سبحان شخیان دو مبارک ترجمت القرآن شخیان دو مبارک ترجمت القرآن پجام محسنات دی پازل دا سبحان شخیان دو مبارک ترجمت القرآن شخیان دو مبارک